سلام زخبركم تخطاتلتي سينما سمرم نوعلو ناي مونيمنت وردر ستراند بيانشا زرسستحستو حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم أب مفلم تاورح مجابيت كاب زكايدو ناي وولو تروردرات حدا زخنة أب تعرض سرقيا زكايد ستراند بيانشك أرام شومون تمجابيت أب تلان تخايدوم أب زاني حدا معالتنا كلاسيك وردرات قادمتي كابنا بن كتماسينا كلتا 110 كيلومتر زرحقة وردرت نمكياديوم أما بقس حنزا سرخيبوم أب زحلو 10 عامتات نزور درس تعوتلو تقادمت مسن عزب دمام أب قطشن 10 سويسرلانداوي فابيان كانشلرا أب قطشن 10 بولنداوي ميكال كويتاوسكي أب قطشن 10 شومونتن بيلجيماوي تيس بينوت أبغتشن 10 فرنساوي جوليان ألا فيليب أبغتشن 10 بيلجيماوي وونت فان آرت أبغتشن 10 حدن هولنداوي ماتي فاندر بول أبغتشن 10 كلتن سلوفيناوي تادي بوغاتشا أبغتشن 10 بريطانياوي توم بيتكوك زحلف عمد دما تادي بوغاتشا تعويت لونيروم نزاني حدا مع توردر كعوت لازل على قمته هيبو زلو تزحلف عمد أبتما سلوردر صوتان خزازم 81 كيلومتر مسترفو أتكعوس تعوت تادي بوغاتشايوم تادي بوغاتشا أبنايك قدم مشكلة مويو أب 39 وردرات بقدس سولو ويدما بينو توقعيزو ناي مدرخ عوتا مزجيب اللوم بوغاتشا قدم مكاب زكايدم 10 ناي مونيمنت وردرات أبتم 10 مسقداموت بمخاني وردرو زازيموم بوغاتشا قدم أب زكايدم 10 ناي مونيمنت وردرات أبتم 10 مسقداموت 10 بمخاني وردرو زازيموم بزي كازي تاريخ بوغاتشا أب زكايدم 120 حدا معلت وردرات أبتم 3 مسقداموت 10 بمخان وردرو زازيموم ناي مودة تعود بوغاتشا قدم 10 معلتات أبزور حبورات إمارات عرب نيروم أبزور الدر نتاري بوغاتشا ختهالو خزقل تقاداماي إنجليزاوي توماس بيتكوكيوم بيتكوك نايز حلفة سلسة وصيتاتو أبستراند بيانشم مسقداموت حموشة تقادمتيوم أبغتشن 10 حمشاي أبغتشن 10 قداماي زحلف عمد دما رابعي ترتحيزوم توماس بيتكوك المحجي أبزكايرم 69 حدا معلت وردرات أب 27 مسقداموت 10 بمخان وردرو زازيموم أبزور الدم 255 تقادمتي كاب أهجر أوروبا شومونت كاب سمين أمريكا 3 كاب دوب أمريكا 3 كاب أفريقيا 7 دما كاب أستراليا يساتف اللوم نا أفريقيا وكيلوم كاب زلو 3 تقادمتي اتحاد شامبيون إيرترام أبال إسبانيا كلب موفيستار ناتنايل تسفاسيون أكشيوم أبزور الدر كاب زلو 275 تقادمتي توم 56 ويدما 30 كلت مئتاويت نفلما كزي أبستراند بيانشز وادرو زنبريوم أبزور الدر 10 شومونت ناي وورلو تور 7 نا UCI بروتي من بدمر 25 كلبات أبو تغردر ترخيبا أبز حلف أوانات نستراند بيانشة تعويتهم لو كابز فلتو تقادمتي بوغاتشا بيتكوكن كويتا وسكن نابزور درالوم نابزور الدر كابز أتو تقادمتي أبز حدش عامة وردر زبزح عوت حيزواتي زول بريطانياوي توماس بيتكوكيوم بيتكوك أبز حدش عامة 4 عوتات حفيس اللوم بوغاتشا ماغناس كورت كيفن فاكولين كريستيانس كارون دما يسعبوهم بيتكوك أبز وردر زعوت انتو خينو 10 ناي بروفيشنال عوتو كحفسيوم دحر 10 كيلومتر مجمار وردر بريطانياوي أبال إنيوس كورنر سويفت سويسرلانداوي أبال تدور فابيان وايس إيطالياوي أبال إنترمارش سيمون بليت زحقفت 10 أبالتا جوجل أب كريمي تمسريتا نبزور الدر مسترك بمخان آتي زركا ود 10 عامة 286 معلطاتن دنماركاوي ألبرت ويتان فيليبسون بعد ما تزنا أسا تساتافي أبستراند بيانشايوم كاب أبالات قداميت جوجل زحاشني عوت ريكارد زلو بريطانياوي كورنر سويفتيوم زتقاداماي أقدمو 3 عوتات زحفسيوم أب 4 كيلومتر نايزور الدر أب عباي جوجل حدقا مودقت تقادم تقاتيموم قداي نايز مودقتي كاب زخون تقادمتي شامبيون إيرترانات نايل تسفاسيون أبال إنترمارشي أليكسي فاور بروستون إيطالياوي أبال جايكو الأولى ديفيد دي بريتون أبال أستانا إيطالياوي تياغو أولوسي فرنساوي ديفيد غاودون يركبوهم أب 57 كيلومتر قداميت جوجل نعباي جوجل ني 4 دقيقة 45 كاليتن ناي زيغا كان صفات الله أب 68 كيلومتر يونايتد عربيان إماراتس مريحنة عباي جوجل تركيبا كاب 4 وردرات نايز عامت بوحدو حارة قادماي يونايتد عربيان إماراتس أبوديم ديبلوم أب 9 كيلومتر بعد ما زنا أسا قادماي مس قداميت جوجل زو على ألبرت بعباي جوجل أبستو قبطلو مسو زنبرو بريطانياوي مارك دونوفانن هولنداوي بيبي جين ريندرسن جن كاب قداميت جوجل نهروم أزايدهم كاب عباي جوجل كروح قطبقيسوم أبرات قداميت جوجل كاب جزي
ናብ ግዜ ብዓባይ ጉጅለ እናተለቕሙ ቁጽሮም እናተዋሓደ ክመጽእ ጀሚሮም ኣብ 125 ኪሎ ሜትር ድማ ቁጽሮም ናብ 4 ተቐዳደምቲ ቀኒሱ ብርክት ዝበሉ ግዳይ መውደቕቲ ዝኾኑ ተቐዳደምቲ ካብ ዝውድድር የለይለው ኣቐዲሞም ዝወደቑ ክርስቲያን ስካሮንን ዲያጎ ኡሉስን ካብ ዝውድድር ተኣልዮም ኣብ 134 ኪሎ ሜትር ናይ ታደይ ፖጋቻ ጉጅለ ኣብ ቀዳሚት ጉጅለ ተሪፎም ንዝነበሩ ፔፒጅን ሬንደርስን ዴንማርካዊ ፎልዳርገን ኣርኪባቶም ብሪጣንያዊ ቶማስ ፒድኮክ ኣብ ሮታ ፖጋቻ ተጸጊዑ ጉዕዞ መልቀም ተቐዳደምቲ ብቐጥታ ይዕዘበሎም ፖጋቻን ቶማስ ፒድኮክን ኣብ 20 ውድድራት ናሓድሕዶም ኣብ ዘካየድዎ ውድድር ታደይ ፖጋቻ ብ18 ውድድራት ቅድሚ ፒድኮክ ክኣቶም ከሎ ፒድኮክ ድማ ኣብ 2 ውድድራት ጥራዩ ቅድሚ ፖጋቻ ሕንጻጽ ረጊጹ ኣብ 143 ኪሎ ሜትር ኣባል ኢኒዮስ ብሪጣንያዊ ኮኖር ስዊፍት በፖጋቻን ፒድኮክ ንትቕለዝ ዝነበረት ቀዳሚት ጉጅለ ተሓዊስዋ ኣብ 147 ኪሎ ሜትር ኣብ መንጎ ናይ ፖጋቻ ጉጅለን በቤን ሄሊ ትቕለዝ ዝነበረት ካልእቲ ጉጅለን ዝነበረ ናይ ግዜ ጋግ ናይ ደቂቕን 16 ካሊትን ነይሩ ኣብ 161 ኪሎ ሜትር ኣብ ቀዳሚት ጉጅለ ዝነበረ ፖጋቻ ሓደጋ መውደቕቲ ኣጋጢምዎም ኣብታ ጉጅለ ዝነበረ ኮነር ስዊፍት እውን 10 ፖጋቻ ስዒቦም ቶም ፒድኮክ ድማ ንጸወታ ተቋጺርዎ ክሳብ መዓሲ ግን ብዘይገድስ ፖጋቻ ማህረምቱ ጼሩ ኣይጸንሐን ብሽክለታ ቀይሩ ናብ ውድድር ተመሊሱ ነዊሕ ኪሃለኸ ድማ ንፒድኮክ ኣርኪብዎም ፖጋቻ 477 ውድድራት ዘካየደ ተቐዳማይ ክኸውን ከሎ ፒድኮክ ድማ 288 ውድድራት ዘካየደ ተቐዳማዩ ፖጋቻ ኣብ ናይ ፕሮፌሽናል ሞይኡ 91 ዓወታት ዘጓናጸፈ ክኸውን ከሎ ፒድኮክ ድማ 9 ዓወታት ዘለዎ ተቐዳማዩ ኣብ 173 ኪሎ ሜትር ናይ ፖጋቻን ፒድኮክን ጉጅለ ንስዕቦም ዝነበረ ቤን ስዊፍት ን 44 ካሊታት ንቲም ዌለንስ ጂያኒ ቨርመርቼ ፔሎ ቢልባኦ ቤን ሄሊ ማግናስ ኮርት ሌነርት ቫን ኢትቨል ዝሓቆፈት ሳሴት ጉጅለ ድማ ናይ ደቂቕን 30 ካሊትን ንሃዲማ ዝወዓለት ጉጅለ ናይ ደቂቕን 57 ካሊትን ንሚካኤል ኩዊተውስክ ዝነበረ ዓባይ ጉጅለ ድማ ናይ 2 ደቂቕ ጋጋን ጽፋትላ ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ ብርክት ዝበሉ ተቐዳደምቲ ካብ ዝበዳህ ውድድር የንሰሕብለው ኣባላት አልፒሲን ኤሚ ቨርስቲግነን ሳንድሮ ሚዩረስንን እቶም ኣብ ዝርሕቐት ካብ ዝውድድር ዝተኣልዩ ተቐዳደምቲዮም ኣሰሮም ስዒቦም ድማ 4 ተቐዳደምቲ ፖሊቲ ኮሚታ ይኣኽለና ብምባል ናብ ናይ ጋንታ መኪና ደይቦም ጸወታ ንኽዛዘም 19 ኪሎ ሜትር ምስ ተረፎ ታደይ ፖጋቻ ንቶማስ ፒድኮክ ኣብ ዝትረፍ ኢሉ ሓዲግዎ ከም ኣመሉ በይኑ ምጓዓዝ ጀሚሩ እዚ ተቐዳዳማይ ካብቲ ዝኸፈ ባህሪኡ ኣብ ጉዕዝኡ ምስኡ ሰብ ክማላእ ዘይደሊ ብምዃኑ እዩ ፖጋቻ ብኸምዚ ኣገባብ ኣብ 39 ውድድራት ቀዳማይ ኮይኑ ተዓዊቱሎ ጸወታ ንኽዛዘም 17 ኪሎ ሜትር ምስ ተረፎ ቤልጅማዊ ኣባል ዩኤኢ ቲም ዌለንስ ካብታ ናይ ቤን ሄሊ ሳሴት ጉጅለ ኣጥቂዑ ጸወታ ንኽዛዘም 11 ኪሎ ሜትር ምስ ተረፎ ኣቐዲሙ ንስትራንደ ቢያንቸ 2 ግዜ ተዓዊቱሉ ዝነበረ ፖላንዳዊ ሚካኤል ኩዊተውስኪ ብዘጋጠመ መውደቕቲ ውድድሩ ቀሪጹ እቲ ዝሓለፈ ዓመት ሙሉ ፖጋቻ ክንብል ዘሕገየና ስሎቬንያዊ ብዘይተቓፂ ንውድድሩ ብ5 ሰዓትን 13 ደቂቕን 58 ካሊትን ብምዛም ቀዳማይ ኮይኑ ሕንጻጽ ረጊጹ ብሪጣንያዊ ኣባል ኩዊሰር 6.5 ቶማስ ፒድኮክ ብደቂቕን 24 ካሊትን ድሕሩ ካልኣይ ቤልጅማዊ ኣባል ዩናይትድ ኣረቢያን ኤሚሬትስ ቲም ዌለንስ ድማ ብ2 ደቂቕን 12 ካሊትን ድሕሩ ሳልሳይ ተርታ ሒዙ ኣብ ፖድየም ደይቡ ኣብ ውድድር ተጸሚዱ ዝነበረ ሞ ኣብ መንጎ ጸወታ ሓደጋ ምውዳቕ ዘጋጠሞ ሻምፒዮን ኤርትራ ናትናኤል ተስፋ ጽዮን ውድድሩ ክዛዝም ኣይከኣለን ፖጋቻ በዚ ዓወት ተሓጊዙ ኣብ ንኡስ ዕድሚኡ መበል 92 ናይ ፕሮፌሽናል ዓወቱ ሰኒዱ እዚ ተቐዳዳማይ መበል 40 ግዜኡ ንበይኑ ኣጥቂዑ ቀዳማይ ኮይኑ ተዓዊቱ ፖጋቻ ናይ ፈለማ ሻምፒዮን ዓለም ንስትራንደ ቢያንቸ ዝተዓወተሉ ተቐዳዳማይ እውን እዩ ኣቐዲሙ ዘውዲ ሻምፒዮን ዓለም ደፊኡ ኣብ ስትራንደ ቢያንቸ ዝሓሸ ደረጃ ዝነበሮ ፈረንሳዊ ጁልያን አላፊሊፕ ኮይኑ ዝበለጸ ደረጁ ኣብ ዝውድድር ካልኣይ ተርታ ይጸኒሑ ታደይ ፖጋቻ ንስትራንደ ቢያንቸ ኣከታቲሉ ዝተዓወተሉ ብሕታዊ ተቐዳማይ ይገብሮ ብዘይካዚ ፖጋቻ ንዝውድድር ንሳልሳይ ግዜ ምዕዋት ስዒቡ ብሰለስተ ዓወታት ምስ ክብረ ወሰን ዝውድድር ሒዙ ጸንሐ ፋቢያን ካንችላራ ተማዕራርዩ ዩናይትድ አረቢያን ኤሚሬትስ ኣብ ናይ ሓደ መዓልቲ ውድድራት መበ201 ዓወታ ሰኒዳ ፖጋቻ በዚ ዓወት ሓጊዙ 400 ናይ UCI ነጥቢ ግሒጡ ቶማስ ፒድኮክ 320 ነጥቢ ቲም ዌለንስ ድማ 260 ናይ UCI ነጥቢ ወሲዶም ክቡራት ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ንታደይ ፖጋቻ ሎማ ዓመት ከመኒዶ ከብሎም ብዙሓት ስድራቤት ቅድም ብሽክለታ ታደይ ፖጋቻ ንቕድም ብሽክለታ ምብሓቱ መቐረጥ ኣጥፊኢሉ ክብሉ ይስምዑ ብዙሓት ዕድል ዘይገብሩ ተቐዳደምቲ ድማ ኣብ ግዜ ታደይ ፖጋቻ ምህላዎም ምስ ዕድሎም ከማርሩ ይስምዑ ገለ ተጫረቕቲ እውን ፖጋቻ ከም ሊዮኔል ሜሲ ካብ ካልእ ፕላኔት ዝመጸ ተቐዳዳማይ ብምዃኑ ምስ ከምኡ ፍጡራት ጥራዩ ክወዳደር ዘለዎ ክብሉ ይጫረቑ ንሕና እውን ኣይተርፈናን ሎማ ዓመት እውን ፖጋቻ እናበልና ምኽራምና ኣይተርፍን እዩ ነሎም ትሕዝቶና ኣብዚ ንዛዝን ብምክትታልኩም ኣዚና ነመስግን ሰላም